السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں ویندے پئے ہیں اݙے تے، تہاکوں جیڑھا ہے نا ݙو چار دوست آئے ٻیٹھے، انہاں نال ملویسوں تے تہاکوں اݙے دا ماحول چیک کرویسوں۔ سنگت، باقی جیڑھا ہے نا شام the time تھیا کھڑے سنگت، ماحول چیک کریسو، بڑا ہی زبردست نظارہ ہے سنگت، موسم ٹھڈا تھیا کھڑے۔ سورج او بالکل غروب تھیوݨ والا ہے سنگت۔ چھکیندے پئے ہیں 125 تے ویندے پئے ہیں اݙے تے۔ سنگت، اݙے تے ڄل کے تہاکوں ماحول چیک کروینے۔ اݙے تے اڄ 10 محرم ہئی، چھٹی دا ݙیہاڑ ہئی۔ ساری ݙیہاڑ گھر گزارے سے، گرمی ٻہوں ہئی۔ ہݨ ٹھڈا موسم بݨیا کھڑے، شام the time ہے، ݙینہہ بس ایویں غروب تھیوݨ والا ہے۔ تھوڑا جیہاں بچا کھڑے سنگت، باقی ڄل کے تہاکوں ماحول انجوائے کروینے سنگت۔ ویڈیو دے نال رہوݨا ہے، ویڈیو سکپ نہیں کرنی۔ تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ سنگت، زاہد پیارے کوں چاوݨ آئے کھڑے، زاہد پیارا ڈالا کھولی کھڑے، پتہ نہیں کیا عذاب ہے ڈالے کوں۔ ڈالا سٹارٹ کیتے سے۔ ہاں۔ تو ترے پندرھی پوری بند رہ ڳئی رولے دی وجہ توں۔ چلائے کیا نہیں وے؟ چلائے نہیں، 14 گھنٹے بیٹری چارجنگ کیتی۔ ہݨ کیا ہے، چائی کھڑے؟ ویسے میں ہوا شوا لڳے، گرم تھیا کھڑا۔ ڄلدے پئے اݙے تے۔ چل سنگت، ڄلدے پئے اݙے تے، اݙے دا تہاکوں ماحول چیک کروینے۔ ہاں، یا سنگت، اݙے تے پہنچ آئے، اݙا بند ہے۔ شیر دی دکان کھلی ہے، باقی سارا بند ہے۔ تے اے ݙیوائے والا تے شیر ہے، اݙے کوں ہائی جیک کیتی کھڑا، انہیں دکاناں نہیں بند کیتیاں۔ کیویں ݙیوائے والا؟ توں اڄ موٹر سائیکل بݨیندا رہ ڳئے۔ چنڳی ݙیہاڑی لئی ہے، ہیں؟ اڄ اݙے تے کوئی سبیل شبیل کونی، اݙا ہے ہی بند۔ پاݨی ٹھڈا ہے۔ سنگت، اݙے تے پہنچ آئے ہیں۔ اݙے دا ماحول چیک کریسو، اݙا ہے بند اکثرا۔ او، اساں 10 بجے تک چلائی ہے اڄ ملا بند۔ سنگت، اݙے دا ماحول چیک کر کے سنگت ہݨ ویندے پئے ہیں گھر۔ شیر دی دکان کھلی ہے، باقی پورا اݙا بند ہے۔ باقی سنگت ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ باقی ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ اے آواز مریندی ہے۔ کیویں ݙیوائے والا، فیصل آباد ڄلدے ساݙے نال؟ ہاں؟ ہووے موڈ تاں ݙسیں۔ ݙسیں یار۔ باقی سنگت ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ باقی لو you تھی ڳیا۔